پر اچو قرآن کے سنانے سنانے قرآن اج کو موضوع قرآن کے متعلق ماں اواں جے آڈو ستے سی پارے جے شروعات مو آیت تلاوت کیم ان آیتن میں تفسیر شان نزول کن تا سنو ربی کریم سب چو صلی اللہ علیہ وسلم سائیں جن فرمان تا مکہ شریف میں مجھے سوٹ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نو جے کو قرآن جو بھیکاری آ قرآن جو حافظہ فرمان تا من جونی کی وٹی چو وٹی آیا فرمان تا جعفر طیار چند بیا بھی قرآن جا کاری قرآن جا حافظ ہتا وٹو تو کہ مجھے مکو بھی شرنو پوندو عرب بھی شرنو پوندو تو کہ یمن جے بادشاہی میں وجنو پوندو یمن جو بادشاہ نجاشیا اوجے ساری زندگی گناہ کیا ہن گناہن میں بھرو پیو ایک وار بھی ایبن میں وادو کو نہ سکو انہی جے سامو قرآن پڑھ تو جو کمات ہدایت کن مجھے اللہ جو کمات عرض کیا جعفر طیار چند بیا بھی قرآن جا کاری قرآن جا حافظ نکتا ہن سفر کندے کندے یمن جے بادشاہی میں آیا یمن جے بادشاہ نجاشی کے خبر پئی تو مکے کھا ہکڑی جماعت آئی آ پر چوندا سائیں وزیر چوندا سائیں اڑی غریب جماعت آ پٹکن جو لیڑا لڑکن تھیو کمیشن کے ٹروپا دینا پیا تھن کن کے پیرن میں جتی آ تا کے پیرے اگھاڑا نجاشی بادشاہ پانچ گورنر کے گھرایو چیں ادا گال بدھ اے مکے کھا ہکڑی غریب جماعت آئی ان سے ونی کرے گالا جے چندو وٹھنی تے چندو دین ان کے واپس گورنر آیو سپا سالار حضرت جعفر طیار حضرت علی المرتضی شیر خدا جو برادر بھاوا بھاوا حضرت علی سائیں جو بھاوا مجھے سنے سائیں جو سوٹا قرآن جو کاریا قرآن جو حافظ ساگنے سپا سالار ہوا کڈ دا قرآن جا کاری مجھے سنے سائیں جا صحابی کڈ دا سگ میں ہے آ گورنر آئے ہو او مکے جی جماعت وارو اساں جے بادشاہ کے خبر پئی آ تے تماں غریب آیو مسکین آیو اساں کے بادشاہ چیو آ جے کو تماں زبان سان چندو چو تے اساں تاں کے دی سبا سالار حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ فرمائے تو گورنر ونی بادشاہ کے چا اوے مکے کھا جے کا جماعت آئی آ چوے سی تے یہ چندے وٹھن لائے نہ آیا تو کے چندے دین لائے آئی آ چیس ہم لینے والے نہیں ہیں ہم دینے والے اساں دیدا سے انہی کی گورنر ویو بادشاہ رے بادشاہ سائیں اے تا چوندا سا توکھے چندو دیندا چوندا وٹھی چوس چھا کھنی آن مجھے لا کیڑی سوکھڑی کے آندی تو وٹھی آیا تکے تو آن ہتھے خالی کن کے جتی آہے وچارن کے کن کے کونے غریب ہن غریبی مہنو نائے مجادا مسکینی مہنو کونے وکو مجھے سنے ربی کریم سائیں یہ فرمایوا بدل اسلام غریبا اسلام شروع بھی غریبن میں تھوا رہندو بھی غریبن میں مجھے سنے سائیں یہ بھی فرمایوا تفطوبا للغربا قیامت تائیں ماں محمد جی مبارک بھی غریبن کے غریب ہن تکے ان تو شاتن کچھ کو نہیں بابا بدھائیو چھا کھنی آیا ہوں مجھے لا چھا چاں دوڑی دو حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نے فرمایا تو بدھ قرآن شریف شروع کرے چھے تو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین قرآن جو شروع کی بادشاہ جی دل میں دھک لگو اکھن کا پانی شروع تھو ہتھڑا بدی عرض کرے تو وہ محمد کریم جا غلاما زیادہ قرآن نہ پڑھ جائیں متا مجھے دم پرواز نہ تھی ونجے ماں قرآن جو تاب صحیح کو نہ تھا جعفر طیار قرآن بند کیا تھوڑو ہی روئی کرے پنجا گورنر گھرائیں گورنر آیا چے وزیر کا دیا وزیر بھی آیا سجی قوم گھرائی تھیں سب ویہاریا تھیں وری چے تو محمد کریم جا غلام وری تو قرآن شریف شروع کر آنے گورنر بھی ویٹھا وزیر بھی سجی قوم بھی بادشاہ بھی ویٹھو حضرت جعفر طیار
سجد بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى قرآن شریف شروع کی ہانے نجاشی بادشاہ بھی روئے تو وزیر بھی روئن تھا گورنر بھی روئن تھا سجی قوم بھی روئے تھی ہیڈا مجھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ شریف کا ہجرت کرے مدینہ شریف میں پوتو آ سائیں جن پہلی نماز جو وضو کیو آ وضو کرے اٹھا مسان رب ستے سی بار جو آ تو نازل فرمایو جے اعلان کے مجھا حبیب کریم ہویا تے نجاشی بادشاہ وارا گناہگار ایبن میں بھریا پیا گا وار بھی گناہ کھاوندو کون ہن پر تو محمد کریم جے سوٹ جعفر تیار کھا قران بدی زمین تے رن تا مر عرش مولا تے راضی دی جو کو آیا نعرہ تکبیر سبحان جے کو قران بدی اکھن کھا پانی ہاری دعا نا مالک جے مہربانی تھن میں کائی دیر نتھی خدا جے قران میں حکم تو بدھ خدا جے قران چے تو وایزا سمعو ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين قرآن میں حکم تھے مجابب جدے انہوں بدھی ہوا شے جے کا توتے ما نازل کہی یعنی قرآن مجا پیغمبر کریم جے تو سامو ہو جنا تا تو دسیا تا کیوں نن جو گوڑا گارن پیو انیا زمین تے گوڑا ہی نگرے پیو تا مغب انن جا گنا ماف کندو انیا پیو کو قرآن کے بدی روئی بھی تا دسیا دا تا سا کھل دا ہوں اے کھلنا جو جان نائی اے رن جو جہان آدا کہیں چو آتا سا کے تا کھلو قرآن تمنا تو کرے خدا جو قرآن تو چھتو فرلیا وحکو قلیلا وليبکو کثیرا قرآن چھتو کھلن دا گھٹ کئو روئن دا گھنو کئو ہت جے گھنو کھل دو تا قیامت نی رد روئنو پوندو جے ہت روئن دو تا قیامت نی کھلنو پوندو ادا رو رب جے بھڑکا تری مجھے سنے ربی کریم سائیں صلی اللہ علیہ وسلم فرمایا سائیں جڑا فرمان تا پیدا کرو ان دے فرمان تا تما دل جا پکا ہو فئن لم تبکو تما اندر جا سخت آیو رو نہ تھا سائیں جڑا فرمان تا فت باکو رون جی صورت کندا کیو من رب تما جی نمانی صورت تے نظر کر رب تما جا گناہ معاف کرے عرض کے میں رون جو جہاں رو سائیں جن فرمان تا ودیق تا جے اکھ ما پانی نہ نکتو آ مکھ جے متھے جترو پانی نکتو آ مجھے سنا بھی کریم سہی فرمائے تو اللہ تعالی انی اکھ جے متھا جنم جی بات تھیو پر مالک جنم جو دوہ بھی حرام کرے چھڈیو آ عرض کم روئن تھا قرآن بدھن تھا روئن تھا ہیرا قرآن میں حکم تھا ہک دیکھے چون پیا بدھو گال وزیر گورنر بادشاہ ہک دیکھے چون پیا قرآن بھی بدھن پیا روئن بھی پیا چھا چون پیا قرآن چے تو بما لنا لا نؤمن باللہ وما جاءنا من الحق ونطمع ان يدخلنا ربنا مع القوم الصالحين ہک دے کے چن پیا وما لنا شاہ اساں کے لا نؤمن بالله انیا اللہ تے ایمان نہ آنیو ہیرو قران بدھو وما جاءنا من الحق اساں وٹ حق قران آیو سبھی گرجی کرے کلمہ پڑھن پیا چون پیا یقولون چون پیا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین سارا جو سارا کلمہ پڑھن پیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھی کرے مسلمان تھا ہانے پانچ کلن گناہ نے نظر پیا چون پیا فاکتبنا مع الشاہدین رب اساں کے نیکن میں لکھی چھڈ اللہ وری روئی کے چون پیا ونت ما ایو دخلنا
ربنا مع القوم الصالحين او رب سامنے درکو دا اسا کیندے کن میں تو داخل کندی اللہ فرمائے تو موجا حبیب کریم صلی اللہ علیہ وسلم موجا سائیں متھے ہتھ کھیو بیٹا گا ہتھ ہیٹ انیا نہ کیا فاصابہم اللہ بما قالوا ہتھ متھے نہ تو ہیٹ نہ کیو مر بس بن جو دعاؤں قبول کرے جڑیو فاصابہم اللہ قبول کئی اللہ انہن جو جے کے جو چون پہ قران چے تو ماں قبول کرو ماں نے کلمہ بھی قبول کرو ماں نے ما اللہ نے جا گناہ بھی معاف کیا پر ما رب فیصلہ بھی کہتا جنات تجریم و تحت الانہار انی قرآن جی دولت جے کرے قرآن کے بجی رون جے کرے ما رب ایدو مہربان تھی پو مان جو اتہی ویتا ما رب جنت جو بھی فیصلہ کرے شدیو مان کیری اللہ جی قرآن وارن سا مہربانی پو بھی مانو رہ جی ونی چلے پانجے قسمت ہے یہ چبو تا دان جی قسمت ٹٹلا ہاں ہڑے برکت والے قران جی ہوندے بھی گناہ پاجا معاف نہ کرائے ہاں تری مجھے سن ربی کریم سائیں فرمایوا ہر شے ٹٹے ٹاکو لگدو ا پر قسمت ٹٹے تا ٹاکو ہی نہ لگدا اچو پاجی قسمت ٹھائے رب فرمایا تو ما قران جی دولت دے کرے جنت دئی شری سائیں بلادائی کرے خوش خسی دین تنا قران چے تو خالدین فیا ہمیشہ رہندا کدے نہ سائیں بلایا انہیں سا مہربانی اکنے بین سا بھی قرآن کے تو وَذَالِكَ جَزَاءُ الْمُحْسِنِينَ جے کو بھی نیکی واروں نیکی کندو قرآن وہ دی روئی دو میں دو مارا بجو عجب یونی سائیو اقرار روائے دو آئے یا نیکی کرنے واروں سا عجبی ماں مالک جی مہربانی آ اچھو قرآن سا تعلق رکھو قرآن کے بدھندہ کیوں روئی دا کے ہی ران جو جہانا پر جے اوے انسان جے کے قرآن کے بدھی کرے انیا قرآن تے کاؤں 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 آہن نا کترہ انسان ہے قرآن چے تو والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب الجحیم جن انسان انکار کیوں کفر کیوں اسان جے نشان کے کوڑو کیوں قرآن کے کوڑو سمجھاؤں یہ جہنم جا سنتی ہیں جہنم کھو یہ نہ نکری سکتا اللہ کا دعا ہے رب سبری کے قرآن سا سچو تعلق نصیب قرآن سا واسطو نصیب فرمائے ادا قرآن کو سوا چاڑھو کونے وقت یہ قرآن آ جن جے کرے انسان جی آبادی ہے جن جن شہرن میں قرآن جی تعلیم آن مسجدیوں وہ شہر بھی آباد ہے جن میں مسجدیوں بنا قرآن جی تعلیم بنا اللہ جان دا وہ شہر تاں کے غیر آباد نہ رہے اللہ کا دعا ہے رب سبنی کے قرآن سے سچو تعلق نصیب فرمائے اے سچی دل سان یہ دعا گرو ان دنیا دے اندر رب رہائے تے قرآن سان رہائے رب مارے تے قرآن سان مارے رب قیامت والے دی اٹھارے تے قرآن سان اٹھارے واخر دعوانا الحمدللہ رب العالمین